اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، شمارا منی صالح نیمگا چہ پرمہریں سلام سر باتاں۔ مرچی ما یک انچیں کردے ءِ گوما، کردارے ءِ گوما دیم پہ دیم ایں کہ آئی ءَ مردم کمال ءِ نام ءَ توار پر کناں۔ و مرچی ما کمال ءَ آئی ءِ زند ءِ بابت ءَ لہتے جست ءُ پرس کنیں۔ بیائے گلیں چاروکاں، کمال نیمگ، کمال ءَ اولی جست ما اے کناں کہ کمال، تئی نام کئے؟ کمال۔ اچھا کمال، تو مئے گلیں چاروکاں گوشت کنئے کہ مطلب تو سیر کتا نہ کتا؟ سیر نہ کتا۔ اچھا، تئی دل سیر لوٹی نہ لوٹی؟ باریں اے بابت ءَ تو گلیں چاروکاں مئے سرپدی بدے۔ نہ لوٹی۔ اچھا، تو سیر نہ لوٹئے، ہاں؟ چی یا سیر وشیں چیزے، مردم سیر کناں باز وش باں، خوش باں، چی واسطہ تو سیر نہ لوٹئے؟ وت نہ لوٹاں۔ کمال، من ترا اے جست ءَ کناں کہ تو ساری ءَ چہ یعنی بنیاد ءَ چہ پانوان نشتگ ئے نا؟ پانوان رند ءَ اتکئے، پیسر کجا نشتگ بیتگ ئے؟ دشت ءَ۔ دشت ءَ کجام جاگہ نشتگ بیتگ ئے تو؟ کومی ءَ صادق ءِ میتگ ءَ۔ اچھا، صادق ءِ میتگ ءَ نشتگ ئے، ہاں۔ اچھا کمال، ترا سنگت منگت ہستیں چو؟ او، براہوک۔ تئی سنگت کئے؟ براہوک ایں، ہاں؟ اچھا، براہوک تئی سنگت ایں۔ براہوک ءَ چہ ابید دگہ سنگت ترا؟ او، آ دکی توکی۔ یار کچک ایں تئی سنگت، یار کچک نام کئے؟ نام سمتگان۔ اچھا کمال، ترا دگہ جستے مکناں، ترا چی مطلب چی ءِ شوق است دنیا ءِ توکا؟ مطلب بازیں چیز ہستاں، اے درائیں چیزاں تہا تئی شوق چی ایں گیشتر؟ تو مطلب کجام چیز ءِ شوق دارئے، حب دارئے؟ اچھا، مطلب ترا چی ءِ شوق استیں؟ کجام مطلب شوق استیں؟ لیب ءِ شوق استیں ترا، وانگ ءِ شوق استیں ترا، سنگت و ساتیانی شوق استیں، یا کہ ترا مطلب دگہ انچیں شوقے استیں تو بگوشی؟ ما اشکتہ گیشتر ترا یک قلمے و کاپی لہتے کیسگیں و پوٹو موٹو گیشتر ترا شوق ایں، سنگتانی پوٹواں گرے، ہمے شوق ترا استیں؟ ہاں۔ تو سنگتانی پوٹواں چی واسطہ گرے؟ مطلب چی واسطہ تو؟ ہاں؟ وت۔ اچھا، اے تئی شوق ایں، سنگتانی پوٹواں گرے، وتی کرا ایر کنے یادگاری ایں۔ اچھا، بلے، بلے۔ کمال، من ترا یک جستے کناں، منی جواب اول تیز تیز ءَ بدے۔ ہاں۔ گٹ چیرا مدی، ہاں۔ لج مکن۔ ہاں۔ ترا من جستے کناں، تئی سنگتانی توکا ترا کجام سنگت گیشتر دوست بی؟ براہوک۔ اچھا، براہوک ترا گیشتر دوست بی۔ ہاں۔ اچھا، محمد نام ءَ گرے، ہاں۔ تو براہوک ءِ نام ءَ محمد بگے تو چی واسطہ چڑے؟ او، اچھا۔ ترا زار کے؟ او۔ تو چی واسطہ زار کے؟ او، اچھا۔ تئی دگہ سنگت کئے نہ پانوان، دگہ تئی شرتریں سنگت دگہ کئے؟ حکیم چکی۔ اچھا، حکیم چکیں، نی میں کئے عاقب ایں۔ او۔ حاکم ایں۔ او۔ اچھا، اے اوں تئی سنگت ایں، ہاں؟ او۔ ہاں، بلے، بلے۔ کمال، تئی دوستریں برات کئے؟ ملا فقیر محمد۔ ملا فقیر محمد تئی دوستریں برات ایں، ہاں؟ او۔ او تا مستریں برات تئی کئے؟ ملا فقیر محمد ایں؟ او۔ فقیر محمد ءَ چہ کستریں برات کئے؟ منا۔ درستاں چہ کستریں تو ئے؟ او۔ تئی دگہ چنچو براتاں؟ پنت، ایر محمد ایں۔ یکے ایر محمد ایں؟ او۔ دگہ کئے؟ داد کریم ایں۔ یکے داد کریم ایں، دگہ کئے؟ نذیر ایں۔ یکے نذیر ایں، دگہ کئے؟ او، ایسا۔ دگہ یک براتے ترا استیں، تو آئی نام نہ گرے، پرچہ غریبی ایں، تو آئی شمشتگے۔ لوگی۔ آئی نام جوگی ایں۔ لوگی کلانی۔ تئی شرتریں برات تو گوشتہ منی ہما ایں۔ ہما ایں، کلانی۔ آ کمال ہما آ تئی مات چکیں؟ ہاں۔ ڈاکٹر نذیر تئی مات چکیں؟ ہاں۔ اچھا، شما سائیں یکیں مات چکے ہو؟ ہاں۔ تو ساری ءَ کجا نشتے بیتے؟ دشت ءَ کجا جاگہ ءَ؟ کومی ءَ صادق میتگ ءَ۔ اچھا، کرمی ءَ صادق میتگ ءَ۔ ہاں۔ کمال، تو ایشی معنی زانے، کرمی چیا گوشتے؟ ہاں؟ کرمی معنی تو نہ زانے؟ نہ۔ اچھا، کاودا صادق میتگ ءَ تو نشتے بیتگے؟ ہاں۔ کرمی ءَ ہو؟ ہاں۔ انی تو چچو ٹیم پانوان اتکے نشتے کمال؟ ماری سائے داری۔ کمال، ما یک گپے اشکتا، گوشی ترا ہور کرا سک ترسی۔ ہور ترسی۔ جمبرانی کرا ہم سک ترسی۔ ترسی۔ گرند کرا ہم سک ترسی۔ ترسی۔ تو من بگوش چی وجہ چی انت، ترا چیا ترسی؟ او اللہ رحمتاں۔ وت ترسی۔ چتو تو زانا ایشی توکا نقصانی دیتا جمبرانی کا؟ ہاں۔ چی دیتا؟ منی کاپی برتگ۔ اچھا، نی ترا بلائیں نقصان ہورا داتا کہ تئی کاپی برتگنتی۔ ہاں۔ ای کاپی انت کہ تئی چی لکھتا بیتا ہورا برتگن؟ نام۔ نام لکھتا بیتا، تئی وتی نام؟ نام بچکی۔ اچھا، بچکانی نام لکھتا بیتا، ہاں۔ ہاں۔ پوٹو برتگنتی تئی، ہاں۔ سنگتانی؟ ہاں۔ گڑا ہورا تئی سرا سک ظلم کتا وا۔ ہاں۔ اچھا، کمال جان، ترا دگہ جستے من کناں۔ ہاں۔ ابراہیم کدی گدان تئی سنگت دیریں؟ ہاں۔ انی کجیں؟ انی وہ مرچی پشکانا گون کو۔ اچھا، مرچی تو پشکانا گون کتا؟ ہاں۔ چیاں گو گون کتا؟ کریمکے گاڑیا۔ کریمکے گاڑیا تو گون کتا گون؟ ہاں۔ یعنی مطلب اشیں کہ ابراہیم مستریں سہارا پانوانا توئے۔ ہاں۔ تو آئی گاڑیاں بھی گون کنے۔ ہاں۔ تو پشکانا بھی روان دئی۔ ہاں۔ چونائی کہ آ وت عاجز ہے نا؟ ہاں۔ آ وت بزگ ہچ نہ گندی۔ تو آئی دستاں گرے۔ ہاں۔ میتگاں ترینے۔ میتگاں من۔ تو باری نہ کدی کدی سنگتانی کرے برے۔ من وتا۔ تو وڑے نیکیں مردمی ہے کمال۔ ہاں؟ ہاں۔ او تو ہر جگہ نیکیں کار کنے، ابراہیم برے، ابراہیم دستا گرے، نے؟ ہاں۔ پشکان تو وت بھی روے؟ نہ، وت نہ شتگ۔ چونائی تو وت روے؟ ہاں۔ کئی لوگا؟ سیدک۔ اچھا، سیدک کئیں پشکانا؟ واری من۔ سیدک پت نام تو نزانے؟ نہ۔ سیدک تئی سنگتیں؟ ہاں۔ تو ادا چی کو وہدے روئے تو ماہے کدی گارے، کدی دو ماہ گارے۔ ہاں۔ تو پشکانا ہمشی لوگ رہائش کنے، ہمودا نندے؟ ہاں۔ اچھا، دیما منی مکا کمال۔ ہاں۔ اچھا، انی اشی نا ہورا گورتا کمال، تو شے ہور مردم ترسینی۔ ہاں۔ ادا چا پشتا چما شانک دے، کڑب روستا، درچک روستا، بر ماش، پرماش، ہاں۔ بر چیچی روستا۔ اے دو وشیں چیزاں۔ ہاں۔ تو ہور مہ بی، گڑا اے چیز نہ باں۔ ہاں۔ تئی ملک ڈکال بی، تئی پساں کاہ نہ بی۔ ہاں؟ پروشی یعنی؟ ترا زن پس نی؟ ترا پس نی بلے جوگیا؟ ہاں؟ او ریاض ہستیں۔ گڑا سراج ہستیں۔ او پیرگل ء پس ہستیں، گڑا ایشانی پساں شد کشی۔ کشیت، کشیت۔ ہاں، کشیت تو کشیت، گڑا پیرگل بزگیں نہ چو۔ ہاں۔ پساں داری، تو پدا گوشے پساں شد کشی، بلی کشی۔ ہاں۔ تر چی ورگ زنا؟ ایت دم برتا۔ دم برتا؟ اڑے بل کمال، انچکا تو دمانہ نندگا دم برتا۔ ہاں۔ ہاں؟ ہاں کمال؟ ہاں۔ او تا دگہ تو عالم بدے کمال، باری مچی موسم وشیں، جمبریں۔ ہاں۔ بر شپی اور کنے۔ ہم تو گانا زانے؟ نہ۔ نہ زانے؟ نہ۔ بلوچی شاعر زانے؟ نہ زانے۔ اسٹائل وا زبیر مختار ہے۔ ہاں، تی اسٹائل ماشاءاللہ پورو زبیر مختار ہے، تی کلا چپگانے۔ ہاں؟ بلے یک حسابی من ترا گندگاں تو پورو راشد دیدار ہے۔ ہاں؟ ریشان چی گندگا تو راشد دیدار ہے، کلائے گندگا چی تو زبیر مختار ہے۔ ہاں۔ تو بلائیں بلائیں شاعراں گوں نزدیکی کنگے، بلائیں بلائیں شاعراں گوں۔ تو زبیر مختار پجا کارے؟ نہیں تا، نام اشکتا؟ راشد دیدار نام اشکتا؟ ہاں؟ اڑے کمال، تو یار پانوانا چکرگے راشد دیدار نام اشکتا۔ اچھا کمال، ترا دگہ جستے مکناں۔ ہاں۔ ترا گانا گیشتر کئی وش باں؟ بلوچی۔ تو گانا گوش داشتا؟ عارف۔ عارف، واہ، واہ، واہ۔ عارف کجام گانا ترا وشی بچانا بجنی؟ اڑے کمکے، کمال۔ عارف کجام گانا ترا وش بی؟ اچھا، عارف تی پسندیدہ گشندہ ہیں، ہو؟ ہاں۔ اچھا، باید عارف اشیں، عارف بھی ترا چاری، عارف بھی ترا گندی، عارف بھی ترا باید دوست بداری کہ تئی ڈولیں مردمے عارفا دوست داری۔ ہاں۔ گشندہ بلوچی زبان باز ہیں، بلے تئی وڑیں مردمے عارفا دوست داری، وڑا عارف باز وش بختے۔ ہاں۔ او گلیں چاروکاں، ما وتی پروگرام ہمدا چی ہلاس کنیں۔ او ما کمال جان ءَ اجازت کنیں۔ ہاں۔ کمال جان، سجیں پارٹی ءَ دست ءَ دراج کن، اجازت کن، ہاں۔ وشی کنے۔ ہاں۔ آنگو دست ءَ دراج کن، وشی کنے۔ وش، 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 وش۔ ہاں۔ وش۔ کمال جان، تو گلیں چاروکاں، ما قوم ءَ راج ءَ چی، مطلب، پیغام ءُ کلوہ چیزے دات کنے؟ نہ۔ چی گوشے تو قوم ءَ؟ دات نہ کناں۔ ہمیشی۔ یکجہتی، ہاں۔ تپاکی ہے۔ ہاں۔ ہو نا؟ ہاں۔ جنگ مکنے، ہاں۔ یکی دومی ممڑے۔ ہاں۔ ہو؟ ہاں۔ وشیں گپے نہ؟ ہاں، بس۔ شریں۔ وشیں کمال جان۔ بس۔ ما کمال ءَ آئی زند ءِ بابت ءَ لہتے جست پد کت و امید کناں شمارا دوست بیت و کوشش کنیں ما چوشیں مردم کمال وڑیں باز بیاریں، وتی دیوان ءَ ہوار بکنیں وتی چینل ءِ تہا۔ و اگاں شمارا مئے اے ویڈیو مرچیگیں پسند ات، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیت و شمئے ما منت واراں گوں دل ءِ جہلانکا۔